الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الذي يسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير آمنت بالله وصدق الله العلي العظيم ارشد مجھے جو سجنا معراج مانن تھو ونے ارشد مجھے جو سجنا معراج مانن تھو ونے تو اسانا لائکن کے رنگ لائن تھو ونے عدل اساوت تو ہلیا ہے ہتے بہتر علی علیا اساں کھا نفرت نہ کر بھلیا ہتے بہتر علی علیا
بلبلان غنچے گلزار احمدی صلو علی محمد وآل محمدی. بلند آواز سے درود شریف پڑھو. اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وآله وصحابه أجمعين. لائق صد عزت و احترام علماء کرام، سادات کرام، اے حضور رحمت للعالمین قربدار نبی جا پیارا امتیو، حضور سا پیار کرنے وارو، اجو کو ہی مختصر اے پروقار جکو جلسو آ غالباً ہر مہینے جی جیکا یارہیں شریف تھیندڑا ان سلسلے جی یہ بیکڑی کڑی آ. چونکہ یارہیں شریف جی نسبت سیدنا و مرشدنا حضرت غوث پاک سیدنا عبدالقادر جیلانی حسنی حسینی سادات رضی اللہ تعالی عنہ سائیں، پر اتفاق تلک الایام نداولها بین الناس، یہ مہینہ یہ دہاڑا پھرن پیا تھا، کدہ رمضانا کدہ رجبا کدہ محرما کدہ عرسا، پر جیکو مہینو ایندو ان حساب سا موضوع جے حساب سا گفتگو کرن میں مزو آ. چھوٹا ہن مہینے میں سیدنا حضرت علی المرتضی شیر خدا حسنین جے بابے خاتون جنت جے ور اے حضور رحمت للعالمین قربدار نبی جے نیانے سونے شیر خدا جی ولادتا اے حضور رحمت للعالمین قربدار نبی جو معراج بھی آ. اوا کے لکھ رحمت ہو جن نبی سائیں جن پنجے دور میں فرمایا ہو کہ توبا لمر آنی و آم نبی، نبی سے فرمایا ہو تما انہن خوش نصیب مسلمانن کے ہکڑی مبارک تھو دیا جن مکھے پنجے اکھن سا ڈٹھو آ اے انہن موتے ایمان آندو. پر وطوبا سبع مرات لمن لم یرنی و آم نبی، پر ماں انہن پنجے خوش نصیب امتن کے ست بھیرا مبارک تھو دیا جن مکھے ڈٹھو کونے پر انہن موتے ایمان آندو آ، ان کے ماں ست بھیرا مبارک. تواں جے دل میں جے کرے عشق مصطفیٰ نہ ہو جے ہاں، اواں جے دل جے اندر جے کرے حبیب کریم سا پیار نہ ہو جے ہاں تو بسترا اواں بھی کون چھڈیو ہاں، آرام پنجو اواں بھی کون پھٹایو ہاں، پر یہ حبیب جی تاں جی متھا مہربانی آ جو تاں پنجے محبوب جو ذکر ٻدھण آیا ہو. پر تواں کے اها ڳالهه بھی ذہن میں رکھن کھپے کہ جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں وہ اپنی دل کو مدینہ بنائے بیٹھے ہیں. انشاءاللہ تعالی حضرت حبیب کریم جے معراج جو ذکر بھی تھیندو اے سونے مرشد علی جو بھی ذکر تھیندو انشاءاللہ تعالی. ضمنن کچھ ڳالھیوں جنहिं में نصیحت ہوندی، ضمنن اهي ڳالھیوں जेके हिन शयुनि सां वाबस्तगी रखनि थियूं उहे बि मां अर्ज़ु कंदुसि. पर पहिरां महराज
درود باپ اسا پڑھندا رہو. اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه تسليما. جماعت وڈیا آواز صلاۃ شریف جو تھوڑو آ مناسب کونے پاڑے وارا وچارا سوچیندا تو مولوی صاحب شاید بھتن کے بھی وائز ٻڌائے اواں ॾاढا درود پڑھندو تو انہن جے دل میں من کو عشق پیدا تھے انہن جے دل جے اندر کا اہڑی شے اچے جو ہو بھی اچے مصطفیٰ جو ذکر ٻڌن. ॾاढا درود پڑھو. اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد وبارك وسلم عليه تسليما. اللہ تعالی حبیب کریم مدینے والے گھوٹ کے جیکو معراج کرایو معراج واری رات جہرات حبیب کریم معراج کیو ان رات تے رسول اللہ جے سبنی غلامن کے کائنات جے ذرے ذرے کے سادار غیر جاندار شے سبنی کے بند رکھو ویو. حقیقت چھائے تب معراج رسول اللہ جو ٻڌائے رب کریم تو دنیا جو دستور بادشاہ سفر کندو ان بادشاہ جے سفر کے صدر سفر کندو ان جے سفر کے وزیر سفر کندو ان جے سفر کے میڈیا بیان کندی آ ٹیلی ویژن تے ایندو آ اخبارن تے ایندو آ اخبارن میں اچی ویندو آ ان سا گڈو گڈ دنیا دار سفر کندو آ تو ان جو نوکر ۽ غلام ان جے سفر کے بیان کندو آ. استاد سفر کندو آ شاگرد بیان کندو آ ماں توکھے ٻڌایا صدیق مصطفیٰ جو غلام عثمان غنی مصطفیٰ جو غلام فاروق اعظم مصطفیٰ جو غلام شیر خدا مصطفیٰ جو غلام بلال مصطفیٰ جو غلام. بلال بھی بیان کرے سگھو تھے صدیق بھی بیان کرے سگھو تھے پر اوہے سب نڈر میں آ اوہے سب آرام میں آ. اللہ تعالیٰ فرمائے مجھا محبوب پرواہ ناہے دنیا جو امیر سفر کرے تو ان جو نوکر بیان کرے وزیر سفر کرے اخبار لکھی چلے ٹیلی ویژن ریڈے تے اچی ونے خبرن میں ہلی ونے او مجھا محبوب تو آہی تا بانو آہی تا عبد مقدس ذکر تو بانو تو کری پر تنجے انہیں سفر معراج کے ما احکم الحاکمین رب پان تو بیان کیا. عزیزو دوستو نبی پاک اسا پیار کرنے والو دل جے حضور اسا بدھجو. اللہ تعالیٰ فرمائے سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى. داجا سبحان اللہ کہو. پاک ذات مالک کریم جی معراج جی دعوی مدینے وارے نہ کیا پر اللہ سائیں محبوب جو معراج پان تو بیان کرے. حقیقت میں جیکو بیت اللہ کا وٹھی کرے بیت المقدس تئی مصطفیٰ جو معراج آ ان کے قرآن بیان کیو آ. ان جو انکاری کافر ای بیت المقدس کا لا مکان تائیں لا مکان تا جیس تائیں رب گھریو
ان جو ذکر متواتر حدیثن سا ثابتا ان جو انکاری مبتدی گمراہ ہوا. اے ماں تو کے بدایا شرح فقہ اکبر جے اندر علامہ علی قاری آندو تو خبر المعراج حق المعراج جی خبر پر حق فمن انکرہ فهو ضال مبتدع. نبی پاک جے غلام لکھیا تو معراج جو سفر پر حق جیکو نبی جے معراج جو انکار کرے وہ بدعتی گمراہ ہوا. ڈاڈھیا سبحان اللہ کہو. ابتدا تھوڑی ڈکھی ہوندی انوکھی ہوندی پر ماں کوشش کندس تے اہڑی گال کیا جیکا تہاں جی سمجھ میں اچے تہاں جو ایمان تازو تھے. اللہ تعالیٰ فرمائے تو سبحان. سبحان جی لفظی معنی ہے اللہ جی ذات پاک پاک اے بکا کمزوری کا نقص کا مجھو مالک کریم پاک. اللہ جو پیارو نبی فرمائے تو ایڈی تکڑ میں ایترو جلدی معراج جو ایڈی بڑی تکڑ تھی جو یہ سمجھو تا 18,000 ورہ جی رات ہوئی. ماں پورو سفر کرے موٹی آئیس تو جیکو وضو کयो हुयो وہ وضو وارو پانی ان جو وہکرو بھی موجود हुयो بسترو بھی کرم हुयो ऐं उन सां गॾो गॾु जंहिं दरवाज़े खां ॿाहिरि निकितासीं उन जो कड़ो बि लुॾियो पिए. हाजी गुलाम नबी महेश्वर पंहिंजनि लफ़्ज़नि में बयान कयो आहे त वुज़ू वारे पाणीअ जो बि वहकुरो हो वुज़ू वारे पाणीअ जो बि वहकुरो हो कड़ो तेल ॾियो ऐं गरम बिस्तरो हो कड़ो तेल ॾियो ऐं गरम बिस्तरो हो होॾो अरिड़े वरह हिक रात ही पर सल्लू अलैहि व आलिही है पर सल्लू अलैहि व आलिही. मिठे मदनीअ जी ज़ात ते मिसाल ही पर सल्लू अलैहि व आलिही. अजीज दोस्तों आयत जो तर्जुमो कया अल्लाह से फरमाए तो शेर करायाई कंखे बे अब्दिही पंहिंजे खास बाने के लैलल रात के थोड़े से में मिनल मस्जिद हराम बैतुल्लाह वारी मस्जिद का इलल मस्जिद अक्सा अक्सा वारी मस्जिद जे तरफ जंहिंजे चौधारी अल्लाह ताला बरकतूं रखियूं आहिनि मुंहिंजा मौला हबीब खे तो सैर छो करायो र फरमाए थो लिनुरियहु मिन आयातिना त हबीब खे पंहिंजूं आयात बैयनात ॾेखारिया. इन्नहु हुव समीउल बसीर बेशक वो मालिक करीम ॿुधण वारो बा ॾिसण वारो बा. हीअ जेका आयत या बनी इसराईल सूरत जी मुढ वारी आयत अॼु मां तव्हां खे इहा बि शइ ॿुधाइण घुरां थो त हीअ सूरत बनी इसराईल अबा ॿुधी अथव न बनी इसराईल सूरत 15 सिपारे जो मुढ मां तव्हां खे ॿुधाया त उम्मुल मोमिनीन बीबी आयशा सिद्दीका फरमायो त नबी साईं आराम जे लाइ बिस्तरे ते ईंदा हुया तेस ताईं आराम कोन कंदा हुया जेस ताईं बनी इसराईल सूरत ऐं यासीन सूरत जी तिलावत न कंदा त महबूब आराम कोन कंदा हुया.
عزیزو دوستو معلوم تھو تو ہی سورت جائے سورت جے مڈ میں معراج جو ذکر آ یا سورت وڈے شان واری آ وڈے مان واری آ ہکڑی روایت حضرت مخدوم محمد ہاشم ٹھٹوی رحمت اللہ علیہ کیا اها بتا کے بدھایا تو یہ سورت برکت واری آ نبی پاک جن رات جو تلاوت کندا ہویا نبی پاک جن رات جو سمر کاغ میں بنی اسرائیل سورت پڑھندا ہویا یاسین شریف پڑھندا ہویا پر آیت الکرسی بھی پڑھندا ہویا خبر نائے تو جدے رات جو بسترے کے گنڈ جندو آئی خبر نائے چھا پڑھندو آئی نبی پاک فرماؤ تو بسترے تے سمڑ کاغ میں جکو آیت الکرسی پڑھندو اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنة ولا نوم سورت یاد ہوندی یا آیت الکرسی تو کے یاد ہوندی نبی پاک فرماؤ تے یہ آیت پڑھی جڑے پنجے بسترے تے سمندو تے سڄی رات ان آیت الکرسی جے تلاوت کندڑ جی ملائکہ حفاظت کندا اب پنجو چوتھی رات زلزلو آیو ہو نا ماں تو آتے بدھایا تو ہی جے کے زلازلان ہی جے کے فتنان اللہ سے قرآن میں فرمایا تزار الفساد فی البر والبحر بما کسبت عید الناس مارن جے ہتھن جے کو کمایو اسان جو نیتوں خراب تھی ویوں اسان جو نکاحوں خراب تھی ویوں اسان جے کنن جی سماعت خراب تھی وئی انسان میں اللہ جو ذکر کون رہو رب کریم جی یادگیری کان رہی بچڑا گانا فاش فلموں انسان جے اکھن کھا گزرن جو بچڑایوں انسان عام کنتا شراب عام کنتا زنا جو کاتھو کونے کو ویاد جو کاتھو کونے کو بچڑائی جو کاتھو کونے کو خدا دا بانا ماج تو کے بدایا تو نبی پاک فرمایو تو اہا آیت الکرسی جے کو پڑھی سمندو ان کے اللہ سائیں جے طرفا ملائکہ ان جی حفاظت کندا نبی سائیں جو ایکڑو صحابی سگورو ہو باغ ہو سب بڑ ہویس کھجی جا کھجن جے باغ میں یو ڈٹھائی تے کہ کھجی میں کھڑکو تھیو کھجی لٹے پئی کھجی میں کھڑکو تھیو ان دل میں ارادو کرو تو ماں ڈسا تو کھجی میں کھڑکو کیر تھو کرے نگاہ کیائی تو کو مانو نظر کون تو اچے کھجی کے لوگن وارو نظر کون تو اچے کھر کھر کرن وارو نظر کون تو اچے اñا انہیں سوچ میں ہو تو بی کھجی میں آواز تھو بی کھجی وٹایو بی کھجی وٹایو تاجو کیترن کھجن میں آواز تھیو کیترن کھجن جا پھرحال لن پاتا اللہ جے پیارے محبوب جے صحابی سگورے کہیں صحابی سگورے ڈاڈو پرفتن دورا دجالی دورا ہن دور دے اندر نصیحت جی ضرورت آ چھا جی ضرورت آ نصیحت جی ضرورت آ ماں تو کے بتایا تا اللہ دے پیارے محبوب جے صحابی سگورے متھے نظر کرے نبی سے جے صاحب پڑھو اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنة ولا نوم له ما في السماوات وما في الارض من ذا الذي يشفع عنده الا باذنه پوری آیت الکرسی پڑھی بس کیائیں تو متھا کھجی ماں ہکڑی کتے جے شکل جہڑی شے اچے زمین تے کری توجہ کجا حبیبن سا پیار کرن وارا نبی پاک جا غلام سمائن وارا
قرآن جے تلاوت کھا دور رہن وارا حبیب الکریم جے غلام ڈٹھو تو بڑا ہی آہے چھا چیائی تا جن ہوئی بھوت ہوئی کیڑی مصیبت آئی آواز دلائی تا ماں جن آیا جن چھایا جن آیا اسا فلانے علاقے جا راواسی آئیو انہیں علاقے میں ڈکار آئیو ماں تجھے کھجن میں ان لائز تا کچھ کھجور کھاوا پلا تو کھجور کھادی کی کھجور موں کچھ کھا دیا کی تو کہ ایڈی وڈی طاقت ہوئی ہکڑی کھجی کھا بی کھجی میں بی کھا ٹی کھجی میں پھر پھر پئی تھے کھجی میں داہوں جن کھجی میں آواز پہ تو اچے ٻڌائے ته تو ایڈی وڈی طاقت وارو توکي کهڙي طاقت زمين تي ڪيرايو ڏاڍا سبحان الله چئو یا نشست برخاست ڳالهائڻ بند کيو نه محبت صاحب ٻڌو ته ٻٽلي ڳالهيون تव्हांखे ٻڌايا بابا ويهي رهو ڇوڪرا ويهي رهو درود بابا صاحب پڙهندا هلو اللهم صل على سيدنا شفیعنا حبیبنا مولانا محمد مبارک وسلم علیہ تسلیما رجب جو مہینو مانو کا زکات بھی وسری وئی کیترا مانو زکات جا انکاری تھی ویا خدا جا بانا اسلام جو بنیاد پنجن شین تے انہن پنجن شین میں کلمو نماز زکات روزو حج نبی پاک جے صحابی پوچھو تے تو ایڈی وڈی طاقت وارو ٻڌائے تے توکے کہڑی طاقت زمین تے آندو چیائی تے جیڈی مل تو قرآن کریم جی آیت الکرسی جیکے اسم اعظم چئبو جیڈی مل اها تو تلاوت کئی تے مجھو طاقتوں گم تھی ویوں مجھو قوتوں سلب تھی ویوں سوائے متھا کھا زمین تے کرن جے مکھے بھی طاقت قوت ہوئی کان کا عزیزو دوستو نبی پاک جا پیارا غلامو ٻڌائڻ جو مطلب ہوا ته قرآن تمام وڏي طاقت ان بني اسرائيل سورت جي هڪڙي فضيلت اڃا ٻڌايا پو نبی سائيدن مدينه جو شهر کهڙو شهر اللہ سائيدا کے مدينه شریف جو دیدار کرائے او مدینے دے ونجن جے لے صدا دل تھی سکے یارو مدینے دے ونجن جے لے صدا دل تھی سکے یارو دکھن میں دل دکھائل یا بدن بیمار رو آسارو اللہ مدینو سبنی کے ڈیکھارے خدا جو قسم اها بستیا جنجلا ہر مومن جی دل سکندیا ہر مومن جے دل میں تڑپ ہوندیا ہر مومن جے دل جے اندر یا سک ہوندیا مدینے جو پاک شاروا نبی پاک جن تھوڑو بہراڑی میں نکتا حبیب کریم سا سیدنا ابو ہریرہ گدا حضرت ابو ہریرہ رسول اللہ جو صحابیہ چوے تو تما جو محبوب کریم سا ہی ہتھا کیسا تھا مدینے وارے سا ہی مجھو گد ہتھا حبیب مدینے وارا گھوٹ موسا کچہری کندا ہلن تھا ہلندے ہلندے ایکڑے شخص وٹا گزر چھو جيڪو ڏٻرڙو هيو ضعيف هيو بیماری میں بیمار هيو بیماری میں پھاٿل هيو ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم جے صحابی سگورے کے تکلیف ہوئی اللہ جے نبی السلام برایو محبوب فرمایو ته تنجی ہی کنڈیشن چھو تھیا عرض کئی یا رسول اللہ بیماری یہی حالت کیا محبوبن فرمایو ته توکے اہڑی قرآن جی آیت نسا جو تو تلاوت کری ته تنجی بیماری دور تھی ونے
اللہ اکبر یا رسول اللہ. دوستو حبیبن سا پیار کرنے والو محبوب فرماયો ته اهڙي آیت رسیا جو پڑھی ته تنجو تکلیفوں دور تھی وڃن. جيڪو محبوب پراون جو پریشانيون دور کندو آ وہ پنجن جو پریشانيون دور کون کندو ضرور کندو. اللہ جے پیارے محبوب لاءِ هڪڙي عاشق فرماयो ته پراون تلاهڻ اے پریشانیوں پراون تلاهڻ اے پریشانیوں او نبی پاک مجھے جونی شانیوں پراون تلاهڻ. عرض کی یا رسول اللہ دسیو محبوب مدینے والے گھوٹ فرماयो ته هي جيڪا آیت بنی اسرائیل جی آخری آیت وَقُلِ الْحَمْدُ لِلَّهِ الَّذِي لَمْ يَتَّخِذْ وَلَدًا وَلَمْ يَكُنْ لَهُ شَرِيكٌ فِي الْمُلْكِ وَلَمْ يَكُنْ لَهُ وَلِيٌّ مِّنَ الذُّلِّ وَكَبِّرْهُ تَكْبِيرًا. اللہ جی رسول فرماयो یا سورہ بنی اسرائیل جی آخری آیت جن جے مٹھ میں معراج ذکر تھی اللہ ان جی آخری آیت محبوب مدینے والے گھوٹ فرماयो تو او مجھا پیارا غلام انہیں آیت کے تلاوت کندو رہو تجھی بیماری دور تھی. حبیب کریم اگتے جو ویا تا حجر شجر مصطفیٰ تے سلام پیا پڑھن. او جیکا واٹ وٹھی تھے محبوب ہلیا جیکا واٹ وٹھی تھے محبوب ہلیا جیکا واٹ وٹھی تھے محبوب ہلیا بیٹھے پتھرن وڑن بیت کل ماں پڑھا جیکا واٹ وٹھی. چند ڏينهن کان بعد میں مجھا محبوب وری اتاں ہی گزریا ڏٺائون ته اهو ماڻهو کمکار پيو ڪري طبیعت تندرست طبیعت ٹھیک لگی پئی محبوب فرماयो ته دست تنجي هاڻي طبیعت کیاں روئی عرض کی یا رسول اللہ اواں جيڪا آیت شریف ڏسي ان آیت جو ورد کیا ٿو ان آیت کي تلاوت کیا ٿو اللہ سائیں مجھو بیماریوں دور کرے چھڏیوں ان هاڻي مان تندرست آهيان. خدا جا بانا قرآن جی دامن پان چھڏے ڏني کوشش کयो قرآن کریم کے پڑھندا کयो پرانے دور جی عالم ڳالهه ٻڌائيندا آهن ته مينهن اچي وسيو برسات ايڏي وسي جو غريبن جا جھڳائي ڪري پيا. هڪڙو مسڪين هيو رسول الله جو امتي هيو ان جو گھرڑو ککاؤں گھرڑو هيو حبيب کریم سان پیار کرڻ وارو ان جي گھر میں قرآن شریف هو. دل میں سوچائیں ته منهنجا جيڪي عزيز آهن انهن جا به گھرڙا ڪري پيان سوچائیں ته هي جيڪو قرآن کريم اهو قرآن شریف مان ڪنهن کي ڏيان कंहिं वटि अमानत रखां मता पुसी वञे वरी मींहं जो इम्कान आहे वञ हो हिकिड़ो क़ुरान शरीफ़ उन वटि अमानत रखियईं. बाबा ही रब करीम जो पाक कलाम आहे रब करीम जो क़ुरान आहे. वाणियुनि में बि कुझु अफ़राद अहिड़ा आहिनि जेके मुर्शिद गौस पाक जी यारी बि कंदा आहिनि. छा कंदा आहिनि यारी शरीफ़ कंदा आहिनि हुन वाणी खे क़ुरान करीम मिलियो आहे पहिरां त उहे चाड़ो लर्ज़ी वियो डिॼी वियो पर दिल में सोच कयाई त रब जो क़ुरान आहे ॿार बरसात आहे बरसात जो वॾो इम्कान आहे पाण छा कयाई जो पींघे में क़ुरान शरीफ़ खे रखे सॼी राति लोॾे थो. मिठाई फरमाए थो सेवा कर समुंड जी जित जर वहे तो जाल
سویں ون سیر میں مانک موتی لال جے ماسو ملے ایمال تو پوجارا پر تھی ونے صبح جو ان جے دکان کھولن جو ٹائم تھو گھر والی کے چیائی ہی رب جو کلام مو سجی رات آرام کو نہ کیو ننڈ کان کیا ہانی قرآن کے تو بھی لوڈ مائی لوڈیو مانی پچائن جو ٹائم تھو مائی اٹے میں ہتھ وجے تا اٹو سونو پاٹ میں ہتھ وجے پاٹ سونی تھی ونے دروازے میں ہتھ لگائے دروازے ماں ترگراکھن ماں پیا نکرن روئی باہوں کرے پنجے مڑس کے چیائیں تو او مجھا خاوند مکھے خبر کان تھی پوے تو ماں اٹے میں ہتھ وجا تھی تو اٹو قرآن شریف جے ہی اٹو جے کوا او سون بنجی ونے تو پاٹ سونی بنجی ونے تھی تھاو ٹھکر چھاو سب سون بنجی ویا وانیو شانو ہو چیائیں تا او مائی تو پریشان نہ تھی ہی رب کریم جو قرآن جن جی تو عزت کیا جن جی منہ تعظیم کیا ان قرآن کریم جی ہی برکتا قرآن شریف میں ایڈی وڈی برکتا پر قرآن جی تلاوت اساں تواں کھا ہلی وئی بکھو دور اچیو زلزلائی فتنہ ان کرے اچن تھا جو سا پنجے کریم کے وساریو کوشش کیو جے کدیں ہی رب مومن باز نہ آیو اñا مومن جے دل جے اندر جے کدیں رب کریم جے نماز جو قدر نہ تھوا قرآن جو قدر نہ تھوا ت کدیں تھیندو اج ما تواں کي معراج میں انن شين جو ذکر کندس جيڪي شيون جيڪي شڪليون اللہ تعالی مدینے وارے کے معراج واری رات مثالی شکلیوں ڏيکاريون ان میں زناکارن جو شکلیوں ان میں ویاجن جو شکلیوں انن میں غریبن جو حق کھائیندڑ انن جو شکلیوں آئن انن میں قرآن جے تارکن جو قرآن کے چھڈیندڑن جو شکلیوں ان میں بچڑن ماण्हुनि جو شکلیوں ऐं ان میں نیکن ماण्हुनि جو شکلیوں آئن ابا ٻڌندو بھلا درود باب سا پڑھندا ہلو اللهم صل على سيدنا شفيعنا حبيبنا مولانا محمد المبارک وسلم علیہ تسلیما بس قرآن شریف جے فضائل جی ہکڑی ادھ گال جو آئی تو تھوڑو بڑی موضوع ڈگو تھی ویو پر اها بھی تہاں لا نصیحت نبی سائیں جو معراج ابا سمجھو تھا بہرا اہو تہاں کے معلوم ہون کھپے ت کو بھی کم تھیندو ان جو سبب ہوندو چھا سائیں سبب ہوندو کو بھی کم کبو ان جو سبب ہوندو معراج جو سبب چھائے جو اللہ تعالی حبیبن کریمن کے معراج کرایو عرشن تا آواز پہنچے تا اج عرشن تے مٹھا مصطفیٰ صبرن واری کیو ڈاڈھا سبحان اللہ کرو ہائے اج عرشن تے مٹھا مصطفیٰ صبرن واری کیو صبرن واری کیو صبرن واری کیو صرف بس سبب بدھایا اللہ سائیں جدہ آسمان پیدا فرمایا رب کریم زمین پیدا فرمائی اللہ تعالی انسان جو وجود زمین تے آندو ملعن اعلی میں جنکے وڈا مقرب ملائک ہوا انہوں نے مقرب ملائکن میں ابتدائی آفرینش کا ملائکن میں ہکڑن مسئلن تے جھگڑو تھو بحث تھو ملائکن بحث کیو پر ان بحث جو جواب کیر کون پیو ڈے ان مشکل جو حل پیش کون پیو کرے پوری جکا کائنات ہلے پئی
کائنات جو نظام ہلے پو آخر میں مجھو محبوب مدینے وارو گھوٹ دنیا تے آئیو جڑے اللہ تعالی حبیب کے داج ڈنا حبیب کے علم ڈنا حبیب کے قرآن ڈنا حبیب کے صحابی ڈنا حبیب کے اہل بیت ڈنا حبیب کے غلام ڈنا اللہ تعالی حبیب مدینے والے جو شان بلند فرمایو ہر شے مصطفیٰ جے ہتھن میں ڈئی چلی ملائکن کے خبر پئی تب سموری زندگی جن مسائلن میں اسا باس کیوا جن سوالن میں اسا پنجو دلتن میں وقت گزاروا وہ مشکل جے کدے حل کندو تو مدینے وارو گھوٹ کندو کیر حل کندو مدینے وارو گھوٹ یہ مشکل حل کندو خدا جو قسم جہرات اہا کنڈیشن زلزلے واری آئی تو مانن جے زبان تے مصطفیٰ تے درود سلام ہو اے ماں پہنچا تو پنج جھٹکایا بچن مشکل ہو جگہوں پٹ پہ جیونا پر ماتوں کے بدایا تو مدینے والے گھوٹ کے سرڑا چا رب کریم کے سرڑا چا تو یہ نہ سمجھ تو محبوب تجھا صدق کو نہ بدھندو ہائے رگو نقص کڈھن جو آدھی آئی رگو نقص کڈھن جو آدھی آئی بدھ شان مدینے وارے جو ڈاڈیا سبحان اللہ کہ ہے رگو نقص کڈھن جو آدھی آئی رگو نقص کڈھن جو آدھی آئی بدھ شان مدینے وارے جو محبوب کریم کے امت جے ہر پل جی خبر کی ماں تجھے ایمان کے تازے کرنے جے لا ہکڑو 2 منٹن جو واقعو پیش کیا ام المومنین بی بی میمونہ رضی اللہ تعالی عنہا نبی جی گھر واریا سبق سکھو قرآن سبق تو دے تا النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم نبی مومنن کے جان کا ودیک ویجھوا نبی جو گھر واریوں مومنن جو ماوروان وازواجه امہاتهم نبی جو گھر واریوں مومنن جو ماوروان ایو مومن جو عقیدو ऐं ایمان پکو ہوئن کپے سمجھو تھا ام المومنین بی بی میمونہ رضی اللہ تعالی عنہا پر ماتوں کے بدھایا تو نبی جو گھر واریوں سب شان واریوں عزت واریوں پر جن جائے تے محبوب جو روزو مبارکہ حضور جی قبر انورا بدھایو تے ایو کہڑی امر سگوری جو گھر آ ایو گھر یا جگہ ام المومنین بی بی عائشہ صدیقہ جو گھر آ حاجی غلام نبی ڈاڈو بھلو چیوا تسنا یوسف توتے ہوئی ہکڑی او مسکین زلیخا مستانی ڈاڈیا سبحان اللہ ہے سنا یوسف توتے ہوئی ہکڑی او مسکین زلیخا مستانی پر ہن کا سودے راوت سو ہمیں او اما عائشہ صدیقہ جو جانی تواتے بدھایا تو محبوب غلامن جا سد بدندو آ اما بی بی میمونہ فرمائی تھی رات جو حبیب کریم مجھے بسترے تے آیا ادھرات گزریا حبیب کریم بسترے تا اچھان وضو کرنے والی جائے تے مجھا محبوب وضو پیا کرنا
افسوس رات جو آدھی رات تئی پان فلموں ڏسوں آدھی رات تے بچھڑائی جی سوچ دل میں آنیوں ماں تو کے ٻڌايا ته حبیب کریم مدینے والا گھوٹ جڏهن اڌ رات گزرندي ہوئی هڪڙي پنجابي شاعر چيو ته پڇلي رات رحمت رب دی کرے بلند آواز تو معافی منگن والیاں کارن کھلا ہے دروازہ حبیبن کریمن وضو پہ کہو وضو کندے کندے مجھے محبوب فرمایو لبیک لبیک نصرت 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 اما دل میں ارادو کہو تو حبیب کریم وضو پیا تھا کن وضو کرائن واری جائے تے بیو کو وضو کرائن وارو کونے محبوب لبیک کہیں کھے پیا چون نصرت کہیں کھے پیا چون نبی پاک جن موٹی پنجے بسترے تے آیا اما بی بی میمونہ عرض کرے تھی یا رسول اللہ بدھایو تو تواں کہیں کھے پہ لبیک چیو کہیں کھے تھے نصرت چیو یا رسول اللہ تواں جے اگیاں کیر کون ہوئیو مدینے وارے گھوٹ فرمایو او مومنن جی اما ماں مدینے شریف میں آیا مکے پاک میں ہکڑو مجھو غلام ان کے کافرن بند کیو ان جے مٿا کافر چوکیدار ہویا چوکیدارن کے ننڈ اچي وئی کفار گھر ہلیا ویا ان جو اکیلو پاڻ کي محسوس کيو ته ماں محمد کي سڏا ڪئي چھا چيائين حبيبن کريمن کي سڏا ڪئي ته یا اکرم الخلق مالی من الوذ به سواك عند حلول الحادث الاممی او خلق میں تمام وڈی عزت وارا ماں کنجے دامن میں ہتھ وجھی پناہ گھرا محبوب فرمایا ان مجھے غلام مکھے سڈا کیا ان جو کتاب نالو عمر بن سالم لکھوا محبوبن فرمایا ان مکھے سڈا کیا او مکے کھا سادہ 400 کلومیٹر پرے گھنا 450 کلومیٹر پرے حبیبن کے ہتا سڑا کیا نبی پاک فرمایو تلبیک جیو چوائے جیو چوائے جیو چوائے نصرت تجھی مدد تھی وئی مدینے والے انہیں رات اساں جی بھی مدد کرے چلی امت تے مصطفیٰ مہربان ابو دوستو بس بے پاسے نتھا ونو حبیب کریم جے لائے ملائکن زاری کئی مولا اساں جا مشکل حل نتھا تھن سوالن جا جواب نتھا ملن رب العالمین مدینے والے کے عرشن تے گھرایو جبریل کے رب کریم فرمایو او جبریل جلد کر پورے نظام کے بند کر چھا کر پورے نظام کے بند کر ہوا گھلن کا بند کر زمین تے پانی وہن کا بند کر پتن جو درختن جو نڈن بند کر قبرن جو عذاب بند کر اسرائیل روح قبض کرن بند کرے اللہ تعالیٰ پنجے پیارے جبریل کے فرمایو تے 7 آسمانن 7 آسمانن تے 7 محراب ٹھہرایو 7 اسٹیجوں ٹھہرایو ملائکہ حور غلمان قطاروں کرے بیہن اللہ تعالیٰ فرمایو او ملائکو مجھو تسبیح و تحلیل مجھا ذکر مجھا قیام بند کیو اج تمہاں رسول اللہ تے صلاۃ پڑھو اے مجھے محبوب اے معشوق جے دیدار جلا اٹھی دیو اللہ اکبر یا ریستو کہو ادب عربی اتھو پریستو کہو ادب عربی محمد ملن لے اچے تھو ہن معراج دے واقعے میں کیترا اہل سنت والجماعت جا عقیدہ ثابت تھن تھا
اللہ دا نبی جسم ساں بیت المقدس میں اچن اللہ دے نبی حضرت موسیٰ قبر میں بیٹھو زندہ نماز پہ تو پڑھے یہ نبی جو عزیز دوستو حبیبن کریمن جڑا جبریل کے آڈر چھو مدینے وارے جڑا جبریل کے رب کریم آڈر فرماؤ برا کو کاہے ون مجھے حبیب کے وٹھیا اے عرش محمد آن وہی ون ہے دلہی آشکن گھٹائی کرے گو اے عرش محمد آن وہی ون ہے دلہی ون سمبیری سہی ونو ہیٹ لہی ونو سمبیری سہی ونو سنی کرے جن ساڑو وہی ونو ہیٹ لہی اج میں خوش تھی دے تو کدے خوش تھی دے آتوے ہی پان میں اج پیار چوں گالیوں کیوں آتوے ہی پان میں اج پیار چوں گالیوں کیوں زور سنن کھاں بسونے زور سنن کھاں بسونے سردار چوں گالیوں کیوں آتوے ہی پان میں واہ نورانی ہتھن میں ہار ہر ہو رکھے واہ نورانی کچھ چور آئے نا ہے واہ نورانی ہتھن میں ہار ہر ہو رکھے مرتبو اہڑو ملیو آقہ نبی مس تو رکھے آمنہ جے ہار آئی ہے آمنہ جے ہار آئی سو گار جو گالوں کیوں آتوے ہی پان میں عرشتے مہنجو سجن میں راج مانن تو ونجے عرشتے مہنجو سجن میں راج مانن تو ونجے تو اساں نالائکن کے تو اساں نالائکن کے رنگ لائن تو وجے عرشت مہنجو سجنو ہی مدینے والے جو شان ماں سمجھا تو میرا جو واقعو تھا عالمن کا بدھو گو پر وری تہا کو یاد کرائن لا بٹے لفظ ماں بچما بھلا بدھندو یا تھوڑو تہا جو بھجن جو ارادو آ درود میں بس اپنا لو سیدنا شفیعنا حبیبنا مولانا محمد مبارک وسلم علیہ تسلیما ولی درود حکم پھر نہ بس حضرت حبیب کریم مجھا محبوب کریم عجبات حبیب کریم چادر تاڑیوں ستا پیار وہ سجی سجی رات جاگنان سجی سجی رات رب جی عبادت کندان پیر سجی ویندا ہویا جبریل جنت میں ویو تو برا کو کاہے ونی حبیب کے وٹھی چا آیا جنت میں ڈٹھائی تو 40,000 براکن انہوں میں ہکڑو براک آج کو روئے پی جسم ان جو ڈبڑو تھی ہوا بدریوں ان جو نظر آچن پہ جو اکھن میں آب اچے تو جبریل گھمدے گھمدے چڑے تو او براک بدایت تو جنت میں ہی حال چھو کیاد عرض کیائی تو مو حبیبن جو نالو بدھو ہو تو محبوب کریم عرش عظیم تیندا عرش بریم تیندا مو سوچو تو ماں لائق نایا جو مدینے والا گھوٹ مجھے متھا سوار چن پر روا پیو من بخت جاگی پوے مدینے وارو مسا راضی پی پوے
او تجھے شان متھا کیا قربان نبی تجھے شان متھا تواں درود پڑھو برکت تھی پاڑے وارا دوست اچن پیا پر تھوڑو اڳتے تھی ويو او تجھے شان متھا کیا قربان نبی تجھے شان متھا کیا قربان نبی گھوڑیا بار بچا جندو جان نبی تجھے شان متھا ابھی دوستو جبریل براق تھا پوچھے تھو براق چو تمو حبیب الکریم جو نالو اسم مبارک بدھو ہو سوچم نالو جنجے بدھڑ سا دل کے رات تھی اچے سکون چھو اچے یہ حبیب من مجھے متھا سوار تھے جبریل چو تو تجھے دل میں مصطفیٰ جو عشقا مبارک تھئی مدینے وارو اج اچے تھو ۽ توکھے وٺي ٿو الا توتے سوار ٿي ٿو ابھی دوستو جن جي دل میں مصطفیٰ جو عشق انہن جو وڏو شان دنیا جے اندر وڏے کان وڏو عاشق مصطفیٰ جو حضرت بلال تھی گزريو کیر تھی گزريو 2004 میں اسا دمشق ویاسی ان کے مزار مبارک تے ویاسی قبو مبارک ٹھہلا مانو 50-52 مانو آسی جیترا اندر ٹھہی سگیاسی سب مانو روئی حضرت بلال جے مبارک قبر کے بھاکر پاہے رب کریم کے عرض پیا کل او مولا کریم جیکا دل مصطفیٰ کریم جے محبت جی زرڑی ہن جے دل جے اندر جے کو مصطفیٰ جو عشق ہو ان ماں زرڑی اساں کے عطا کر عزیزو دوستو حبیب اساں جو عشق کیوں ہو کتاب لکھا حبیب کریم مجھا محبوب مدینے وارا شام شاہ رب دے امر منیاؤ بلال جنگل نہیں جبلن ماں روندو شام آئے کتنے آئے شام آئے جی میرے دمشق کے بازار میں رلائی پہ تھے روندے روندے مارے پچھن تھا او بلال پچھا تو دمشق کے بازار میں روئی پہ اکھن ماں آب پہ وہائی بدھائے تو چھو ایکڑے شاعر ان جی ترجمانی کیا تو بلال جے کو جواب لو تا عمر ادا مجھا ماروڑا چاکا وجڑا رسی ڈاکٹر سبحان اللہ کہو عمر ادا مجھا ماروڑا چاکا وجڑا رسی چاکا وجڑا رسی پردیسی عمر ادا مجھا ماروڑا چاکو وجڑا رسی ہکری بسرا بدو سانگی سفر تے ہلیا چاکو چاگچنی سانگی سفر تے ہلیا چاکو چاگچنی کلم قضا جے کوٹم میں تھیڑس کے دھوکنی کلم قضا جے کوٹم میں تھیڑس کے دھوکنی روندے رات دیہا ہے روندے رات دیہا ہے روندے رات روندے رات پیتھم پادو پسی عمر ادا مجھا ماروڑا چاکو وجڑا رسی عاشقن جی منزلہ خدا جو قسم جڑے دنیا ماں رحلت پہ کے آئی
اسرائیل متھاں آیا گھر واری وچاری چپڑا کدی روئے پئی چئے پئی او سونا بلال تو مجھو سہاگا ونی پو تو بہاگن پئی بنجا واہ مصیبت جا لفظ چئی پان اکھوں کھولے چئی او مجھی گھر واری تو روئی ت بھلی رو تو اکھن ماں آب آنی ت بھلی آن پر ماں ت خوش تو تھا جو مدینے وارے کے ڈٹھے دیئے تھیان ماں جدے مری کرے قبر میں پجندس تو مکھے سبنی خواب میں مدینے وارو دیدار کرائی یہ مصطفیٰ جا غلام ہویا او حبیبن سا پیار کرنے والا ہی سنے بلال جو شانہ کہ دین یا رسا ہوئی الفت بنا نجی کے دین یا رسا ہوئی الفت بنا نجی لکھ دو سنا قلم چا حضرت بلال جی ان گھوڑے جے دل میں تو مصطفیٰ جو عشق ہو جبریل چیو ہاری تیاری کر براق میں تازگی اچی وئی جسم میں جان اچی وئی بین براقن پنجے بولی میں پچھس تا او براق تو تا ڈاڈو ہیڑو تو کمزور ہوئے اکھن تو جنما پانی پیتے ہلو جسم تو جو ڈبرو تھیو چیائی یار واقعی گال سچیا پر ہیر ماں خوش خبر تھو چھو آیا چیاؤں بدھا تو چھو خوش آئی چی محبوبن مکیا مبارک ملن جی او حبیبن مکیا مبارک ملن جی تدے چھو ن سر چوں تدے چھو ن سر چوں کیا خوش کھلن جی محبوبن مکیا ادا مبارک ملن جی جبریل کیترا ملائک نوری جن بنوری گھوٹ بنوری ویس بنوری دیس بنوری حبیب کریم دا پیارا غلام جبریل سونی جن ساڑ کرے مکے شریف میں آئے کوہ صفا تے حضرت جبریل سگورے براق کے بدروا مصطفیٰ کے وٹھن لا اچے تو پر حبیب آرام میں نندر میں جبریل پنجے نورانی چپل مبارکن سا جو کہ کافور دا چپ ٹھیلن حبیبن کریمن جے قدمن مبارکن چمی دنی مصطفیٰ جبریل دے نیڑ کھڑی نہارے ہوا ماں قربان وجا پنجے محبوب جے نیڑ کھڑی نہارن تا حبیبن فرمایا جبریل بدھا تا اج ہن ٹائم تے تو چھو آیا عرض کئی تا ان اللہ قد اشتاق الى لقائک یا رسول اللہ او اللہ جا پیارا رسول رب تجھے دیدار جو مشتاق ہکڑو اشتیاق مشتاق ہوجن شوق ہوجن وہ انتظار وارو ہوندا مجبوری وارو ہوندا اللہ انہن شین کا پاکا ہیکڑی مصطفیٰ جی محبت رب جی محبت رب جانے تو مدینے وارو گھوٹ جانے محبوبن وضو کیا وضو کرے کو صفا تے ہلائے تو جیکو برا تو حبیبن جیلا سال پہ رنو ٹپے پیو جبریل جیتا اللہ تستائی یا براک او براکت تے حیاء نہ تھوچے یا تو حبیب کریم جیلائے سال رلے تے اج تو حبیبن جو دیدار کیا حبیب تے سوار چھڑلا آیا ہاری ٹرپنگ چھو تو جبریل چیچی تو میاں میں عاشقا معشوق رمزیست کرامن کاتبیرا ہم خبر نیست او سونا جبریل ایک عاشق جانے وہ معشوق جانے
محبوب گھوٹا محبوب کریم تیار تھی آیا رب جو مہمان ٿيڻ وارو آ ماں مدینے وارے گھوٹ کان ہکڑو سوال منجرائی یا رسول اللہ اج تو مہربانی کری تو اج تو مجھے راضی تھی تو پر قیامت جو میدان میں منہ براق کے مسکین براق کے محبوب نہ وسار جا حبیب فرماयो मां तोखे कोन विसारींदुसि حبیب کریم براق تے سوار تھیا براق کان یدعو حافرتہ عند منتہا نظر ہی وہ براق جتے پیو نظر رکھے اتے پیو قدم رکھے ہلندے ہلندے محبوبن کریمن کے مدینے شریف وارے علاقے میں نماز پڑھائی وئی بیت اللہ میں حضرت موسیٰ دے قبر کھا مجا محبوب گزرا بیت اللہ میں بھی برکات نفل پڑھیاؤ حضرت مدینے وارا گھوٹ حضرت موسیٰ دے قبر کھا لنگیا نبی سے فرمایا تمررت بقبر موسیٰ فاذا هو حي قائم يصلي فی قبرہ حبیب نے فرمایا تما حضرت موسیٰ جے قبر کھا لنگس ڈٹھم تے زندہ ہو بیٹھو ہوئی نماز پہ تے پڑھیائیں ابھی دوستو حبیب نے فرمایا اساں بیت المقدس میں پہنچا سی جی جو اتے پہنچا سی تو بیا نبیت بیت المقدس میں موجود ہوا پر حضرت موسیٰ موجود ہو وری چھہ آسمان تے ڈٹھم تو حضرت موسیٰ اتے بھی موجود ہوئے ہانی انہیں جو فلسفو تھوڑو بٹن لفظن میں تہا کے سمجھایا تو اللہ تعالی نبیین کے اللہ تعالی ولیین کے پنجے صالحین بانن کے رب کریم اہا طاقت دنیا تو پنجے اصلی جسم سا قبر میں ہوجن پر مثالی جسم سا جتے انہن جی دل چوے اتے موجود تھی سکن وہاں رب جی قدرت آورن کے رب جے طرف آورن کے طاقت ملے لا درود پڑھو تو اکتے ہلوں اللہم صلی علی سیدنا شفیعنا حبیبنا مولانا محمد مبارک وسلم علیہ تسلیما حبیب نماز پڑھائی حبیب کریم سدرت المنتہا تے پہتا پہرن آسمانن جو ذکر نہ تو کیا ستن آسمانن جو سدرت المنتہا تے محبوب پہتا ملائکن جبریل عرض کے یا رسول اللہ ہیٹھ تہا اللہ جے نبیین کے نماز پڑھائیا ہتے ملائکن کے نماز پڑھایا محبوب امام ملائک مصطفیٰ جا جماعتی ہے مدینے والے گھوٹ فرمایا جنت جو مو ملاحظو کہو جنت جا جے درخت ہویا جے وڑ ہویا ہکڑے ہکڑے وڑ جو پاچھو ایڈو وڈو ہو ایڈو وڈو ہوئو جے کدے بھلو گھوڑے سوار بھلے گھوڑے تے 70 سال ڈھکے لگاتار تب وڑ جو پاچھو پورو کو یہ نعمت یہ مہربانی مدینے والے سائیں سے حاصل کیوں محبوب کریم فرماؤ تو سدرت المنتہا کا بعد میں لا مکان دے رف رف جی سواریا کہڑی سواریا جبریل جو یا رسول اللہ مجھے انتہا اتیا ابا جے کے بشر چون جے کے عام انسان چون انہن کے خبر ہوڑ کھپے تو انسان سب مدینے وارو ہیٹ چلے ویو پر اساں وری چوندا ہوں تو مصطفیٰ نورا او نوری جہان بہیٹا پر مصطفیٰ جی حقیقت جتے جبریل جا پر سڑن پیا اتے مصطفیٰ جی جھٹی اتے متے پئی ونے یہ مصطفیٰ جو شان یہ مدینے والے گھوٹ جو شان جبریل نہلو محبوب رب کے دربار میں پہتا اتے پہتا جتے اولہ نہ اوبھر نہ اتر نہ دکھن نہ محبوبن کریمن فرماؤ تو مکھے گھبراہٹ محسوس تھی حضرت صدیق اکبر جے آواز میں ہکڑو بے مثال آواز آئے کف یا محمد فإن ربک یصلی او مجھا محبوب اتے بھی تنجو رب تنجے متا صلاۃ تو پڑھے
محبوبن فرماयो اتے پہنچاسی جتے کو نہ پہنچو، جتے مکان نہ ہو، جتے زمان نہ ہو، جتے ہوا نہ ہوئی، جتے دنیا جی کا خوشبو کا نہ ہوئی، ان جائے تے پنجے کریم رحیم رب جو منہ ہنن اکھن سان دیدار کयो۔ اللہ سائیں جو دربار میں مو عرض کयो التحیات للہ، او مجھا مولا مجھو جانی جسمانی بدنی روحانی جیتریوں عبادتوں مجھا مولا یہ سب تولا۔ اللہ سے فرماؤ التحیات للہ والصلوات والطیبات السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ حبیبا تو تے سلام، تو تے صلاۃ، تو تے رحمتوں برکتوں مدینے والے این ان کنڈیشن میں رب کے دیدار میں پنجے صالحین بانن کے یاد کयो، عرض کی تا السلام علینا وعلی عباد اللہ الصالحین۔ مجھا مولا اساں تے تو سلام ہو جے پر تنجے صالحین بانن تے سلام ہو جے۔ اللہ سائیں کہ مدینے والے عرض کयो تا امت مذنبۃ، او مجھا مولا مجھی امت گنہگار تھی، ابا تنجے اساں جے کردار جی مصطفیٰ کے خبر ہوئی، پر انسان تجا پیدائی کون تھو ملائکن سا رب مشورو کہو تو ملائکن چو تو مجھا مولا یہ خونی ہے فسادی ہے جھیڑے کار انجا پیدائی پان کون تھیا سی۔ او مجھے محبوب کریم جا پیارا غلام حضور عرض کہو امت مذنبۃ، رب فرمایو تجے تنجی امت گنہگاران تو رب الغفور رب بخشنہار۔ 50 نمازوں ملیوں، 50 بھائیو 50 اے سورہ بقرہ والیوں آخری آیتوں اللہ تعالی مصطفیٰ کے انعام میں ڈنو۔ 50 نمازوں گھڑیوں، 50 اللہ جے نبی حضرت موسیٰ جے کو 6 آسمان تے ہو یا رسول اللہ رب تو کے ڈاج میں چھا ڈنو 50 نمازوں۔ سائیں مہربانی کر موٹی وجہ امت کان پڑھندی ہے، مجھے امت حضرت موسیٰ چیو مجھے قوم تنجے قوم خاں ودھیک مضبوط ہوئی، مجھے قوم ودھیک طاقتور ہوئی، انہوں نے نماز کان پڑھی تھی رب دے موٹی وجہ۔ ابا گھنا مانو چوندان تکبر نوارن کھا مدد نہ وٹھو، چوندان ماں تو کے بتائن گھرا تو خدا جا بانا تو اللہ جے نبی حضرت موسیٰ جے کے مدینے والے گھو تا قبر میں ڈٹو جے کو قبر میں زندہ ہو بیٹھو ہو انہیں تنجی مدد کئی تو مجھا محبوب تنجی امت کان پڑھن دے رب دے ون 9 چکر مدینے والا گھوٹ ویا 45 نمازوں معاف۔ حضرت موسیٰ چو تو 5 بھی کون پڑھنے وریب موٹی ون چی اللہ سائیں انعام ڈنوا، اللہ سائیں داج ڈنوا، ہانی مکھے شرم تو تھی جو ماں رب جے دربار میں موٹی ون بھلا نماز تو سے میں چھوڑنائی صوف دیے ہاں داڑھوں دیے ہاں ان سا گدو گد کا میوات دیے ہاں کو کیلا دیے ہاں کو انگور دیے ہاں کھادے جی شے تو سے میں دیے ہاں کا مٹھائی دیے ہاں۔ خدا جو قسم رب ایڑو انعام ڈنو، رب کریم ایڑی مہربانی فرمائی جو صدیق حضرت فاروق اعظم مولا علی مشکل کشا حسنین کریمین تا ان ماں فائدو وٹھن پر 14 صدی جا مسلمان ان ماں فائدو وٹھن۔ انہی کرے الصلاۃ معراج المومنین، نماز مومن جو معراج اللہ سائیں ایڑی شے تو سے میں ڈنی جیکا جہما تو پیو فائدہ وٹھوئی وٹھو۔ ہانی سائیں حضرت علی سائیں جو مختصر شان جے کدن نہ بیان کندا سی تو ڈوہی تھی پوندا سی چھو تو شیر خدا اللہ اکبر یا وڈی خوشخبری بدھایا تو تقریباً 1.5 کھاں پونا 2 مہینہ تھیان
ماں عراق میں حضرت مولا علی مشکل کشا جی زیارت اب کرے آیا ہوں. خدا جو قسم جڑے اساں نجف اشرف میں حضرت مولا علی مشکل کشا جی زیارت کے واسطے ویاسی تھے تمام وڈو سوڑو مبارک روزو ٹھہلا روزے مبارک جے ॿاहिراं जेके مین گیٹ ہیں اندر داخل تھیاسی اصفہان ایران جا ایڈا زبردست بھلا قالین زمین تے وچھائے رہا پیر رکھیاسی جن بخمل تے پیر رکھیاسی اندر روزے مبارک میں داخل تھیاسی. سبحان اللہ اسا 50 مانو ہویاسی اندر روزے میں داخل تھیاسی. ایڈی مخلوق ایڈی خلقت اللہ جی انہیں جائے تے دیدار اللہ آئی ہوئی جو تر اچھلانے جتری بھی جائے کان ہوئی. مانو عشق میں ہوا مانو محبت میں ہوا. حضرت علی سائیں جے مبارک روزے تے قبر مبارک تے جالی مبارک تے دروازن مبارکن تے ایترو تسون لگل ہو جو ماں چواں تھو من نہ ٹنن جا ٹن لگل ہو. ऐं हुन जी कैफ़ियत रोज़े मुबारक जी कीअं हुई विच में रोज़ो हो रोज़े जे ॿाहिरां वरी जीअं दालान जो सिस्टम थींदो आहे ॿाहिरां दालान जो सिस्टम हो ऐं दालान खां ॿाहिरि जिरेब एकड़ एकड़ ताईं सन्हड़ा मीनार उन्हनि मीनारनि जे मथां जेको आहे सो RCC छित ठहियल हुई उन में अहिड़े क़िस्म जी काशी अहिड़े क़िस्म जी ताइल लॻल हुई जो कुल ई क़ुरान पढ़ण विसरी विया रुगो उन्हनि खे पिया ॾिसो. पर हिकिड़ी अहम तव्हांखे दावा सां ॻाल्हि ॿुधायां त मां ख़ुदा जो कसम खणी थो ॻाल्हि कयां त हज़रत अली मुश्किल कुशा जे पूरे रोज़े उन जे इहाते में ॻोल्हे ॾिठुमि त अलम नज़र अचे थो अलम कोन हो. न सुहिणे हुसैन जे रोज़े ते मूंखे अलम नज़र आयो न गाज़ी अब्बास जे रोज़े ते ऐं इहाते में नज़र आयो. पूरे इराक जे अंदर जिन जिन जायुनि ते असां वियासीं हा को लिक में को गुज में हुजे त ख़ुदा थो ॼाणे पर मूंखे नज़र कोन आयो. अलबत्ता ईअं हुयो त नंढड़ा नंढड़ा झंडा मथे रोज़े मुबारक जी जेका नील आहे उन नील में लॻल हुया पर असांजा टिकुंडा आहिनि उते हू चौकुंडा आहिनि. सॼी ज़ियारत करे आयासीं ऐं 11 वारी वॾी राति मुर्शिद गौसुल आज़म जे दरवाज़े ते गुज़ारी. सॼी राति न उते नात पढ़ियाऊं न उते वाइज़ कयाऊं पर रुॻो ज़िक्र कयाऊं. छा कयाऊं सॼी राति ज़िक्र उते इराक जा जेके रसूलुल्लाह जा आशिक़ हुया हुज़ूर गौस पाक जा मुरीद हुया उन्हनि जा हेॾा वॾा वार हुया ॾाढियूं बाशरीयत हुयूं. हीअ चौधारी फिरी ऐं हथनि में मिलाए एॾो अल्लाह जो ज़िक्र थे कयाऊं. सर्दी एॾी हुई जो ॿाहिरि बीह कोन पिया सघूं पर हू एॾियूं अल्लाह जे ज़िक्र जूं ज़रबूं हणनि पिया जो उन्हनि जे वार मां पाणी पियो निकिरे. अल्लाह साईं तव्हांजी ऐं मुंहिंजी हाज़िरी क़बूल फरमाए. अल्लाह साईं जी रहमत ख़ुदा वारनि जो शान बयान कयो अथऊं उन्हनि जे सदके में ख़ुदा जी रहमत नाज़िल थींदी. वमा अलैना इल्लल बलागुल मुबीन व आख़िर दावाना अनिल हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन.